ناظرين هر سال جيان هيل به ڊکڻ ۾ علم پاڪ بلند ڪيو ويو. تفصيل ڏسون ٿا شڪيل ڌاريجي جي هن رپورٽ ۾. هر سال جيان هن سال به ٻه محرم الحرام جي ڏهاڙي تي جماعت اهل تشيع پاران وفا جي خدا سڏيو ويندڙ امام مولا غازي عباس جو پرچم علم پاڪ بلند ڪيو ويو. ان موقعي تي انجمن حيدري ڊکڻ جي صدر سيد حسنين شاهه ۽ عزادارن آواز ٽي وي سان ڳالهائيندي چيو آهي ته. علم پاڪ جيڪو آهي معنيٰ نائنٽي سڪسٽي فائيو کان وٺي 1965 کان وٺي معنيٰ سائين مولڻ شاهه جي زماني کان وٺي علم پاڪ نصب ڪيو ويو آهي ته هن کي تقريبن جيڪو آهي 45 سالن کان مٿي ٽائيم ٿي ويو آهي. اسان جي ڏاڏي سائين اهو ڪم ڪيو، وري هاڻي مون تي ذميواري آهي اهو اسان اهو سلسلي هر سال جيڪو آهي ٻي تاريخ محرم جيڪو آهي نشان ڪندا آهيون. جيڪو ڏينهن آهي خاص ڪري مولا غازي جي علم سان منسوب آهي. اڄوڪي ڏينهن تي ئي مولا خيمن جي مٿو علم کوليو ڪربلا جي زمين تي ۽ مولا جي نالي سان منسوب هيو. ۽ اڄ ڏينهن آدم کان وٺي اڄ ڏينهن اهڙو ڏکيو واقعو ٿيو ئي ناهي جيڪو هيء قرباني اسلام جي خاطر آهي، يزيد جي خلاف آهي ۽ حسينيت جي مظلوم جي حمايت ۾ آهي. ۽ مولا پنهنجو هڪ بازو ڪٽائي به علم هيٺ نه ڪرڻ ڏنو، ٻيو بازو ڪٽائي به علم هيٺ نه ڪرڻ ڏنو. اهي ئي اسان ملنگ فقرائي اڄ به اهو مولا عباس جو پرچم ائين ئي بلند ڪري ۽ اسان وڏو سڪون ٿا ڀانيون. مولا جي هيء وڏي پراڻي هڪڙي روايت آهي ۽ اسان اها ڪندا اچون ٿا. انشاء الله اسان جا ٻچڙا به ان کي نڀائيندا. هي سلسلو تمام پراڻو آ. منهنجو مان ته جدي پشتي جيڪو آ سو هتان جو ئي آهيان ۽ هي تمام پراڻو اسان جو سلسلو هلندڙ آ. اسان علم پاڪ لاهيندا آهيون، نشان ڪندا آهيون. مولا حسين عليه السلام جيڪو اسان کي سبق ڏنو آ، اسان جي ڪوشش اها آهي ته اسان پاڻ به ۽ پنهنجي ٻچن کي به انهن جي پيروي ڪرايون. مولا جي شهيدن ۾ غازي عباس علم پاڪ اسان نشان ڪيو آ. امامن کي اسان مجلسيون، ماتم، سبيلان ڪري ۽ نذر نياز ڪري، عزاداري ڪري امامن کي اسان ڀيٽا پيش ڪريون. اوهان جماعت اهل تشيع جي اڳواڻن ۽ عزادارن جون ڳالهيون ٻڌيون، جن جو چوڻ هو ته اڄوڪي ڏينهن تي مولا غازي عباس پاران ڪربلا جي زمين تي علم پاڪ بلند ڪيو، جنهن جو هر سال ٻه محرم الحرام جي ڏهاڙي تي پرچم بلند ڪري سندس کي ڀيٽا پيش ڪندا آهيون. Shakeel Dharejo, Awaz T V news, Dakhan.